اڃا ته ان جا آثار لهي وڃن. اوڏي پاسي ڏي جي پير کنياسين جيڪي سي ٺرندا آهن. لطيف سائين چيو ته عمر سڀ عشق سين پنهون جي پڇن. پوء ريس ريزاليون تن سين ڪڄاڙي کي ڪن. هڪڙي هڪڙا اهڙا آهن جن عمر سڀ عشق سين پنهون پڇان. هاڻ اسين ٻيا انهن سان ريس ڪيئن ٿا ڪيون ڇو ته اسان سڄي عمر ته پڇيو ئي ڪونهي ڪو. اسان اهو ڪم ته ڪيو ئي ڪونهي ڪو جو هنن ڪيو. هاڻ ريس به ڪانهي ڪا. ريس ريزاليون تن ريزاليون معنيٰ ڪميڻيون، بيڪارون، نڪميون، زالون ئي ناهن، ريزالون هن. ريزالون هن، زالون ئي ناهن. ريس ريزاليون تن سين ڪڄاڙي کي ڪن مارڳ جي مرن. مارڳ معنيٰ رستو. مارڳ جي مرن وڏا طالع تن جا. انهن جا وڏا نصيب هن جيڪي انهي تي رستي تي هلندي هلندي مري وڃن هليون. الله ۽ رسول جي رستي تي هلندي هلندي مري وڃن هليون. انهن جا وڏا نصيب هن. وڏا طالع تور جو لڳي پير پنهونء جي. اهي تنهنجا وڏا نصيب آهن جو پنهونء جي پير تي پئجي آهين، محبوب جي پير تي پئجي آهين. وڏا طالع تو جيئن لڳينء پير پنهونء جي. هاڻ سسئي ان ستون کي رويو رويو رو. ايتري مهرباني ٿي ته اهو روئي روئي ان کي بچاء. ويٺي گهر نه هوء، هلين ته هوت لئه. ويٺي. ويٺي گهر نه هوء. گهر م هوء. م هوء. گهر نه وي. گهر نه وي. هلين ته هوت لئه. هلين ته هوت لئه. هلين ته هوت لئه. هلڻ شرط آهي. هلڻ شرط. ان پير جي پويان هلڻ شرط آهي. هي بر وڏو بار گهڻو ويجهو نه وڻڪار ليڙن جو لطيف جي کنيو منڌ مدار. وڻندن ته وڙ ڪندا نه ته اڳين جو اختيار. هاڻ ڪاٿي ٿيو ڪوهيار ڪاٿي ٿي هٿ کڻي. لطيف چئي ٿو الله ۽ رسول جي پيروي ڪرڻ منهنجي لاء ته ڏکي آهي ڏاڍي. اڄڪلهه ته سڀ ڪو ڏاڍي ڇڏيو چئي ٿو مان پيرو ڪاران پر اها آهي ڏکي پنهنجي جاء تي. ڏيها ڏکي ڏاڍي. پوء انهيء تي جيڪي هليا، انهن جي نام تان صدقو وڃان. پوء سسئي پير سڏيوسين. اکيون لٽ اوراٽيون، ڪنهن پر ڪڙيان پير. اکيون لٽ اوراٽي ڇڏيون. هاڻ پير ڪڙڻ، ڪڙيندا هئاسين نه پير، تئون ڪڙيندا آهيون سڀ ڪو. ڪنهن پر ڪڙيان پير. لٽ لاهيندو ڪير، منهنجي هيء معذور تان. مون کي ڪڙي خبر ته مان سڌي رستي تي ٿو هلان يا ڏنگي رستي تي، ڏنگي رستي ٿو هلان. لٽ لاهيندو. پوء لطيف سائين چيو ته اکيون آريء ڄام جون آهن، اکيون آريء ڄام جون آهن انڌيء ساڻ، پسي ڪنديون پاڻ پيشاني پرينء جي. اکيون آريء ڄام جون مون انڌيء سين آهن. هاڻ لطيف سائين چيو ته اکيون جيڪي هوڏانهن توهان کي ملنديون، هي جي مجازياڻيون منهن ۾ ديک نه تون سي تن. هڪڙيون وري آهن نه. ڪين سڃاتو سپرين نهاري نيڻن. انهن نيڻن پرينء کي ڪونه سڃاتو نه. پرين سي پسن ٻئي جن ٻوٽيون. ٻئي جڏهن هنن هي ٻوٽيائون ٻيون ڪي کليون. ٻيون کوليائون ٻيون کليون. اندر جي اک کلي. هي جي ڪن ڪپار جا سوڌو سي نه سڻن. هي ٻڌي ٻڌي سگهي نه سوڌو هنن ٻڌو ئي ڪونه. اندر جي آهين سڻ سنيهو تن سان. هي ڪن گاڏي ها وڪڻي ڪن ڪي ٻيا ڳنهي. اهي ڪڏهن کي به ڪن آهن توکي ٿيا ته ڇا ٿي. هي ڪن گاڏي ها وڪڻي ڪن ڪي ٻيا ڳنهيج. تني ساڻ سڻيج سپيريان جي ڳالهڙي. انهن ڪنن سان سپيرين جي ڳالهه ٻڌ. اهو وري رپيٽ ڪندا شبد. پوء اکيون لٽ اوراٽيون ڪنهن پڙ ڪريان پير. لٽ لاهيندو ڪير منهنجي هيء معذور تان. اکيون آريء ڄام جون مون انڌوئي سان آهين. هاڻي جڏهن آري اکيون ڏي ته پوء سڀ ڪجهه نظر اچي ويندو. اکيون آريء ڄام جون مون انڌيء سان آهن، هو جي وڻ وندر جا سي مون سونهائين. جتان ويا آهن اتان ڪجهه نشان آهن، رستو آهي. پسان ٿو، ڏسان ٿو ته هن واٽ سان ويا هوندا. جي دل سان تون ڳوليندين ته لڀي پوندو، لڀي پوندو. باقي جي مٿاڇرو ته پوء ڪاڏي کان. هاء هاء جا سيمون سهائين، ڏسيو ڏيکارين پيشاني پرينء جي. اهي اکيون ڏيکارينديون ساڃاهه سڄڻ. اها دعويٰ به ڪير ڪانه ڪندي. اتي جيڪو ويو نه، پوء لطيف سائين ته ڏاهن ڏاهپ وسري سا حريف ئي حيران. ڏاهن جي ڏاهپ به اتي ڪانه آهي. پر سسئيء لنگهيو سيد چئي محبت سان ميدان. جنهن جو آرياڻي اڳواڻ ڪنج ڪانهي باک بهير ۾. جنهن جو آرياڻي اڳواڻ ٿي پئي نه، اهو جي واٽ تي ٻانهن مان هٿ وجهي مٽائي وڃي ته پوء دير ئي ڪانهي ڪا. پر لطيف چيو ته مايوس ڪڏهن نه ٿجو، ڇو ته مون توهان جهڙا گنهگار ان دروازي تي بخشجندي ڏٺا آهن. آسرو ويهو م لاهي آسرو الله مان. اهو آسرو ڪڏهن آسر هڏ م لاهه، هي ڇنڻ ڳنڍڻ ان جو. ڇنن يا ڳنڍين اها انهن جي مرضي پر تون آسرو ڪڏهن به نه لاهجانء ڇو ته هو آسري وارا آهن. هاء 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 جکري جهڙو پرس پسان ڪو نه ڪو ٻيو، وائي جنهن جي وات ۾ ڏيو ۽ ڏيو، ڏيو ۽ ڏيو. محبوبن ڪريمن جي صفت لطيف سائين ٻڌايو ته سندس چئه جي هن جي وات ۾ وائي ئي آهي ته ڏيو، رڳو سخا، رڳو عطا، رڳو مهربانيون. وڃي ڇو نه ويهو انهي در ان در مٿي مڱڻا. هي در ٻيا سڀ ڇا انهيء در توهان ڏٺو ئي ڪونهي ڇا؟ انهيء در تي ويهو ته ٻيا در سڀ جيڪو آهي سو توهان کان لٽي ڇڏيندو. در آهي ئي اهو هڪڙو. باقي هي دنيا جا سوا گهڙيء جا کيل اهي هلندا رهندا. وائي جنهن جي وات ۾ ڏيو. ڏيو ۽ ڏيو. انهيء در مٿي وڃي ويهو نه. ها نه. جي تون آسائو آيو ته وئون جکري لاء. جي آسائو آهين ته پوء هليو وڃ جکري سردار جي دروازي تي. اهو سخي ويٺو اٿئي. جي تون آسا اها آيو ته وئون جکري لاء، متان وڙ وڃان ائين ڪنهن ٻئي در ليلاء. ٻئي در تي نه ليلائجانء. هاء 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 سمي ساماڻي چنتا لٿي چارڻي. جڏهن اها ذات جو هن قرب ڪري آئي ته جيڪي مڱڻا ها، جيڪي گهرڻ وارا ها، جيڪي دعائن پنڻ وارا ها، ڇو ته لطيف جي تنهنجي در تي پنڻ کان سواء آڪڙجي وئي ته نڪر ٻاهر بابا تنهنجي جاء ڪهڙي آهي ڇا ٿي؟ هي بادشاهي ته هنن جي آهي نه، اول آخر ته هنن جي آهي، جنت دوزخ هنن جو آهي، تون ڪير ٿيندو هئين جو اچي وچ تي بيهي رهيو هئين؟ هيڪر هئڻ وڃاء. هيڪر هئڻ ڇڏ ته پوء اوڏي ٿئي عجيب کي. هو هئڻ ڇڏڻو پوندو سائين. ويجهي ٿئي وصال. ها ويجهي ٿئي وصال. سوم سئون. نت نت آهي نئون مون کي ورهه ويڙهي ڇڏ. اچي ويندو هليو ڇو ته لطيف ايتري قدر علم کي اوتي ڇڏيو آهي جو توهان ڪنهن به سر کي گهٽ وڌ نٿا چئي سگهو هن ۾ ايڏو وڏو علم سمايل آهي پر سسئيء جهڙو ست ڪامڻ ڪنجائي ڪانه ڪا ۽ سسئيء کي پنجن سرن ۾ لطيف سائينء ڳايو آهي ۽ ته هاڻ مان پسند جي ڳالهه ته ڪانه ڪندس پر وري به آبري آبري. آبري. پنهون ڇڏيو پوء ۽ جانب جبل ڳوليئين. تيلاهون تنگون ڪرين جيلاهون تون جوء. ساجن سڃ نهاريئين اهو ڏکي ڏوهه ڪيوء. هاڙهي هوت نه هوء وري پڇ ويٺن کان. وري پڇ ويٺن کان سندا پنهونء پار. ساجن سڀ ڄمار ڏکي ڏورج ڏيل ۾. هي ٻاهر روڙيم سڀ وٿاڻ، ٻاهر مان ڳولي آيس، هيء درگاهه، هي مندر، هي تيرٿ، هي فلاڻ، هي ٽير، روڙيم سڀ وٿاڻ، لاء ڪارڻ جت جي، پر والله بڪل شيء محيط اهو آرياڻيء اهڃاڻ، سڀ اوهين پنهون پاڻ، ٻيو ناهه ٻروچري. سبحان الله. سڀ اوهين ان مولا جو جلوو سمايل، ان ۾ ٻئي هي جي وڻن ۾ حسن، انبن ۾ ذائقا، ميون ۾ گلابن ۾ خشبويون، اهو اهو ڪو ته راز رکيل آهي نه، ٻيو ته ڪهڙو ٺاهي نه سگهندو. هاڙهو آهي، هاڙهو جبل آهي نه؟ ها سائين هاڙهو جبل آهي، وڏو ڏکيو جبل آهي. وندر وارو پاسي آهي. وندر جتي کٽندي ان کان پوء هاڙهو شروع ٿيندو. هاڙهو ڏکيو ڏاڍو. ها تمام ڏکيو جبل. هاڙهو ائين کي لنگهائي ته لطيف چئي. ها هاڙهو گونا گون. ها گونا گون سائين وڏو جبل آهي ان ۾ اهو چوڻي آهي جي چور هاڙهي به ويا هليا ته چوندا هاڻ ڪونه لڀندا. اهڙو ڏکيو جبل. ها هاڙهو ڏکيو جبل. هاڙهي کي تشبيهه وٺي. ها هاڙهو ڳاڙهو پپ هڱور. هڱور نه ڳاڙهو چوندا آهن اتي سمنڊ جو هوايون لڳنديون آهن. ها هو جو اڏي اچي ٿو. اڏي اچي ۽ هو جيڪو ٺاهن ان ۾ ستوئڙن جون به جيڪي آهن سي آميزش هوندي آهي. جي پير اگهاڙا ڪري هلندو ته توهان کي زخمي ڪندا زخمي ڪندا. هاڙهو ڳاڙهو پٻ پٻ جبل اهي هڱور نئين. هاڙهو ڳاڙهو پٻ هڱور ٽيئي لڪ لنگهي ويا. ٽيئي لڪ سمنڊ جي لنگهي ويا. ڪناري سان اهي نيون ۽ ٽيئي لڪ لنگهي ويا. اها اسان جا فقير ان جي تشبيهه ڪندا ها ته ڀئي سڪرات جو به لڪ آهي، هي ساهه نڪرڻ جو قبر جو لڪ آهي، قيامت جو لڪ آهي. اهي سڀ لڪ آهن انسان جي لاء، اهي عام شيون ناهن. پوء هاڙهو ڳاڙهو پٻ هڱور ٽيئي لڪ لنگهي وياس. سري سنگهر پٽيون وڃي ساجن سهي ڪجاس. پوء پنهل کي چوندا هئس ته ڪي ڏونگر تنهنجا ڏکڙا. جڏهن ملنديس پوء وڃي چونديس ته هي جبل مون سان جاڙو ڪيون آهن ڏاڍيون. جي اتي پهچي ويس هلي. ڇو ته سسئي صراط مستقيم آهي. سسئي آهي ئي راهه. ڳولا. پير سان پٺيان هلڻ. تلاش. تلاش. ۽ ان پير سان هلي ان محبوب جي پويان هلڻي آهي. هي جيڪو هاڻي هي هي جيڪو موسم آهي نه خاص. وانڍپ جو آهي. اسان وٽ جيڪو هي وانڍپ جو موسم اٿئي. هن ۾ ماڻهو مال ڪاهي ويندا آهن ڪٿي گاهه جي پاڻي جي سٺي تي. پاڻي جي سٺي تي. جيئن هينئر واٽر پينٽ تي مال ڪاهي وانڍا ٿي ويٺا آهن. وانڍا ٿي ويٺا اها وانڍپ آهي نه. وانڍپ جي معنيٰ اها آهي اسان نه ٻڌو ته ٻڌو. وانڍپ جي خاص اسٽائيل آهي. وانڍپ ۾ اڀريون سڀريون جهوپڙيون ٺاهبيون آهن. ٺيڪ آهي. اڀريون سڀريون جهوپڙيون ٺاهبيون آهن. ۽ پوء انهن ۾ اوترا ڏينهن رهبو هو. وري سندو ڳوٺ جڏهن وسي پوندو هو ته پوء مال ڪاهي اها ڪچي جهوپڙي جيڪا آهي ڪانن ٻانهن جي پاڻ وٽ جيئن ماڻهو هوندا آهن لاڏائو ته اها کڻي وري. کڻي آ اتي پئي اڏ اڏي اڏي اوڏ ويا ڇڏي ڀيڻي. هاڻ ٽڪاڻا ۽ ٽول پيا آهن پٽن. يعني هنن جون ڪجهه نشانيون پٽن تي پيون ڪو 5 روپيو آ ڪو سر جي موڙي پئي آ ڪا ڪا شيء پئي آ. سڀ شيء پئي. اڄ سو لطيف سائين چيو ته هي جيڪو اڏيندي اوڏن لڏڻ جي ڪانه ڪئي. هي هت جڏهن اسان جي بنگلا آيا آهن ته هوڏي قبر واري ڳالهه وسري وئي آهي. اڏيندي اوڏن لڏڻ جي ڪانه ڪئي. بابا لاکو مٿان تن اوچتو ئي آيو. پوء جو انهي مهل اچي ڪڙڪي ته آئي هان ڪاڏي ٿو وڃي مان. ها زاري ڪري وڃي وڃي. چڻڪن ڪانڌ چت ڪيو اهو بيت. جھڙ پسيو جھڄن. جھڙ پسيو جھڄن. ورڙيء وانڍن اڏيا. پکا سي. پکا سي نه پسن. جي اتر ڊاهي ان جا ته هي ڪنهن کي ڪارون ڪن. هاڻ وارث وري تن اچي شال اولو ڪن. هي اسين اسان اسان جو جيڪو عملن جو نجهرو آهي نه اهو وڏو پراڻو آهي. سو بابا جي سڪ ڪانه اٿم. اسان جا عمل ايترا آهن ئي ڪونه. نجهرو هنن کي خبر آهي ڇوڪرن کي نجهرو ڇا آهي؟ نجهرو معنيٰ اهو ڪکائون اڀرو ڪکائون گهر، پکو ڇپر. هن کي نجهرو نٿا چئي سگهون. مارن جا ته اهي مارن جي مال اوچا منهن منهنجي مارن اڏيا ۽ پکا پيهون ۽ پال اهي شيون ٻيو ٻيو ڪٿي هو جيڪو لطيف جي مارن وٽ هي نه کٽ نه جڳهه نه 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 ڪجهه به ڪونه پيهون ٺاهي سگهندا ها پيهون اسي اسي جيڪو مارويء جو آهي نه اهو جيڪو سڪو ها سيل نڀائڻ جيڪو آهي نه اهو سڪن کان سکو وڃي ته ٻيو مٽائي نير اڀيون ابر آسري پاڻيء ۾ پيون آهن پر ايڏي نهارين ئي ڪونه ٿيون آسري ابر جي آهن بس هيء جيڪا ماروي آهي سا به ڪوٽ تنهنجي ۾ آهي پر هن جو من مارن سان گڏ توکي قبول ڪڏهن به ڪانه ستي سيل نڀائي ملير ويندي ملير ويندي ماروي. ماڻهو، مرغ، مرگهه، مينهيون سڀ پيا سارنگ کي سارين. آڙيون ابر آسري، تارا تنوارين. سپون جي سمونڊ جون، سي به نائين سر نهارين. پلر پيارين، تنهن سنگهارن سک کي.